السلام عليكم حباباتي خواتاتي، جبتكم معايا باش تخيروا معايا واش خصوني حويجات الدار pour la décoration. وزيد نديكم تشوفوا بارابور au bougies et les cosmétiques وابخي تشوفوا معايا ونولي لكم. راكم تشوفوا خيرت هادو ما عجبوني، قلت سي بلو ديسكري في الدروج تاعي كندير لهم لي بوجي ça donne une lumière et c'est plus chaleureux. Mais je sais pas, j'hésite entre hado ou hado. Je sais pas lesquels. De toute façon, qui m'a hado عندي في الدروج, mais je veux pas faire le même style. شوفوا معايا خيروا معايا وراهم اللي عجبوكم. كاين هادو كان هاد لا كولور وردوا عليا وقولوا لي اما باش نجي نشري منهم، عاونوني ونعاونكم pour qu'on puisse نخرجوا حاجه شابه. وشفت دي بوجيش ما عجبوني، يعني جو سي با جيزيت باسكو كاين بليزيور غو بليزيور موديل بليزيور اودور اي جيزيت اونتر لي اودور اونتر لي غو. مي بارابور سيلا هادي تندار وحدها، وهادوك اللي حبيت نشريهم هادو هما اللي يخرجوا معاهم. سوف كو ça c'est je sais pas, ça c'est vanille vanille. Bon. هادو يريحوا مليح. هادو فوالا جو برون دو راكم تشوفوا فيهم. فوالا سا سون بون. ندي منهم زوج من هادو ونزيد ندي وحده فاني باسكو نفو 3 et ça donne une bonne odeur في الدار et c'est chaleureux aussi, c'est très chaleureux. à toutes. وراكم تشوفوا هادو ما عجبوني بزاف هامليك راكم تشوفوهم تباسه تاع التفراق، يعني بور لي غاتو كيجوك ضياف ولا يجي كاش واحد تمي ان غاتو دون لي غون اسيات وتسربي فيه هادو. سي كيلكو شوز دو بو اي بريزونطابل. راكم تشوفوا يا في لارجون يا في الدوري اي سي تري جولي. je vais prendre une douzaine parce qu'il faut toujours الانسان بالزياده اخر من ناقص. توجور كي يجوك الضياف tu peux pas compter combien شحال واحد جاك، توجور il faut acheter plus. انا شريت ندي منهم ومن بعد نوريهم لكم في الدار. ندور ونشوف كاش حوايج عجبوني باسكو دي فوا يجيبوا حاجه يحطوهم ومن بعد سوبيتمون تروف بلو، مي يجيبوا حوايج شبان يعني كي نخطفوهم on regrette pas. فوالا ممكن ندخل نوري لكم حوايج واش عجبكم. قولوا لي نتوما تاني واش كاين واش حاجه اللي عجبتكم في هذا المغازان. كنت تشوفوا هاد السوايع سون تري على مود، مي انا عندي جو بي با انكور مونكومبري، ما نحبش نونكومبري بزاف الحاله. فوالا ناجير moi je conseille Nadabia qui تشوفوا. Pour les toilettes, il n'y a pas mieux. C'est quelque chose qui laisse, qui nettoie, qui désinfecte toujours. Moi, toujours pour la différence. L'insan aime désinfecter plus que nettoyer parce que de nettoyer et désinfecter, ça fait pas la même chose. يعني الإنسان مع المرض راه غير يسبب قد ما نقولوا قليل. C'est pour ça il faut savoir bien nettoyer, bien désinfecter plutôt. Le produit اللي قلت لكم عليه il est là. En plus, il y a Hada Kain, monsieur Koutchefo, il est très aussi celui-là. Il est magnifique. حاشاكم تفيق بوطاجي ولا تمسحوا تجوزوا على طابله ولا سي très il a une très bonne odeur et ça يعني يشرح القلب. تمسحوا به الطابله ولا on nettoie avec ça. واش نقول لكم انا، الحاجه اللي تعجبني انا نبروبوزيها لكم، الحاجه اللي سيتها باسكو انا هذا وهذا يا انكور وريته لكم. فوالا الي لا هذا فوالا سي مي سكو جو بريفير بور لو نيتواياج اي سا ماد ترو في النيتواياج تاعي. فوالا pour le désinfectant en plus pour le calcaire et les houles لا ما كاش منه هنايا مي كاين تلاقى به. ميم هذا اون بلو هنا aussi n'est pas cher. هذا aussi il désinfecte en même temps ينحي الكالكير. il est magnifique pour nettoyer avec حاجه تنقي بها تصيبيها plus propre et
كان عندهم دي كاشون بون فوالا سكو جو بونسي فكرتوني نفكركم في الشهاده باسكو انا بلا هادو جو سي با ها ملي كان شريت منهم راكو تشوفوا ils sont pas aussi sont pas chers mais ils sont très efficaces هادوما راكو تشوفوا فيهم سي دي سيرفييت moi toujours je prends celui-là voilà. بون راكم تشوفوا هذا شريتو سي ماسك كيراتين اللي شريتو جربته في الدار اللي تري افيكاس وجيت باسكو اختي وصاتني وقالت لي جيبي لي منه انا جيت نشري لها وسيليها كي نجبدو تشوفوا باسكو نوري لكم كيف لي في تاعو كما يلي كيما راكم تشوفوا هاد لا كولور كيحبط البلاد ستون بزاف ناس حبوا يطلعوا هاد لا كولور في شعرهم ما عرفولهاش موا جو لي اسيي الي تري افيكاس sauf il faut éclaircir la couleur تاع شعركم تخرج لكم مانيفيك سي اون كولور كي تري جولي وشابه بزاف باسكو انا جو لي اسيي وخرجت لي هايله حتى نوريها لكم ناتوريل راني وليت حبابتي باش نوري لكم واش شريت في المغازا جو سي با يمكن انا بور موا عجبوني ان شاء الله نتوما تاني يعجبوكم شريت وقت ما نزلت شريت هذه تاني اللي مانيفيك سقسيت عليها وجي لي اشتي افون جو لي تيليزي خدمت بها في لي تابي في لي صالون لي كوسا تنحي لك الريحه فريمون دو لا باز يعني تعطيك بون فريشور في الدار تاعك encore qu'est-ce que j'ai acheté après qui inchallah تكون عندي قاعده وندير يكون عندي ضيف je les présente et oui je vais vous montrer comment on fait et vous me dites est-ce que c'est vraiment beau ou pas ça c'est pour les grands gâteaux et ça c'est pour les petits gâteaux les cintres parce que عملنا مع ولادي بسلامتهم توجور الله يحفظنا وربي يسمح لنا منهم والله يطول عمرهم انا حنحلوزين تاع لي سانتر في الدار ولي شوسيت j'ai acheté cela aussi pour compléter j'ai beaucoup de choses j'aime beaucoup les bougies je نحب بزاف les bougies j'ai acheté vous trouvez chez moi toute taille grand petit pas de souci c'est pour ça نحبهم بزاف ونحب كي نطيح المغرب نشعلهم باش on donne un peu de chaleur à la maison et هادوما كما قلت ça c'est toujours je devais avoir à la maison ça c'est des choses une fois que tu vois ما كاش خلاص ولك في الدار لازم نروحو نشرو منهم pour remplir en cas يجيك ضيف en cas يجيك واحد على غفله tu trouves quelque chose pour lui donner انايا عندي توجور هذا ما يخصونيش مكسرات عندي لي غاتو تاع الدار جامي يخصوني باسكو لي غاتو تاع الدار المكسرات هذوما وجه الضيف والضيف توجور مكرم الانسان اللي ما كرمش الضيف سي با كو كما قلت لكم انايا توجور المكسرات لازم يكونوا في الدار باسكو المكسرات سي ان بلوس يجيك ضيف ما تقعدش محير على روحك واش تحط له افيك ان تي واش تحط له افيك ان كافي هذا لازم تحطوا حاجه تدخل بها ولي غاتو توجور اون ريزيرف اون كا يجيك واحد كما كانوا يقولوا مالينا توجور حق الضيف في بلاصتو وحق الدار في بلاصتها ان شاء الله يخلي ديورنا عامرين ديما بديارتنا راكم تشوفي جو رومبلي voilà والباقي خلي لولادي توجور كي نحل بايط طازه نعمر هادو واللي يبقى يكملوا به ولادي لو طون لي نعاود نشري واحد اخر توجور جو بارطاج افيك مي زونفون et les invités vous voyez راكم تشوفوا فوالا على حق الضيف وحق الدار واكرام الضيف
نعمة من عند الله عز وجل. دوك نخبيهم يجي لي كاش. فوالا وشريت هادوما راكم تشوفوا فيهم كي نحلهم ونبريزونطيهم تشوفوا حاجه توب. وهادو شريتهم لي زيسكالي تاعي كي نبلاصيهم ونشعلهم نعاود نوري لكم. Sailing on please don't go. Stay a while. So very cold. زدت شريت هدايا مع هادوك اللي عجبوني. زدت جبت هدايا معايا. دابا انا كي شفتو في المكازا عجبني ما شاء الله لي مانيفيك. ودوك نوريلكم تشوفوه بور التيراميسو. vous pouvez l'utiliser à plusieurs choses mais انا شريته سبيسيالمون بور التيراميسو. شريت 12 وحده باسكو كيما يقول بنادم الضيف ديما اللي تقدريش واحد تعطيله حاجه والاخر تقول استنى نجيب لك حاجه اخرى. شوفي راكم تشوفوا ça c'est من التيراميسو et c'est très bon quand on dépose comme ça. Là pour moi-même, je sais pas. Voilà que tu fais, mais il est très beau. C'est simple et classique.